واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين۔ و بوان آنی سرا آدم ءِ دوئیں چکانی قصہ ءَ، وہدے کہ ہر دوکاں پیش کت قربانی، گڑا قبول کنگ بیت یکے ءَ چہ آیاں و قبول کنگ نہ بیت دومی ءَ۔ دومی ءَ گوشت کہ من ترا الما کشاں۔ آئی ءَ گوشت کہ اللہ قبول کنت چہ پرہیزگاراں۔ آدم علیہ السلام ءِ دوئیں چکانی نام ہابیل و قابیل ءَ۔ اے قربانی پرچا پیش کنگ بی؟ اے بابت ءَ صحیحیں روایت نے۔ البتہ مفسرینانی نزیک ءَ مشہور ہمش انت کہ شروع ءَ آدم و حوا علیہم السلام ءِ ہمبستری کنگ ءَ چہ بہ یک وہد یک جنین و مردینے پیداک بیت۔ چہ دومی لاپ پری ءَ پدا یک جنین و مردینے پیداک بیت۔ آ وہد ءِ دستور و رہبند ہمش ات، ہما جنین و مردین چک کہ ہورا بتاں، گڑا اے مردین چک ءِ سانگ و سیر گوں دومی برے پیدا بیوکیں جنین ءَ بیت و اولی جنین چک ءِ سانگ سیر گوں دومی برے پیدا بیوکیں مردین چک ءَ بیت۔ قدرت ءَ ہابیل ءِ ہورا پیداک بیوکیں گہار بدرنگے ءَ و قابیل ءِ ہورا پیدا بیوکیں گہار شررنگے ءَ۔ دستور و قانون ہمش ات کہ ہابیل ءِ سیر گوں قابیل ءِ گہار ءَ بہ بی و قابیل ءِ سیر گوں ہابیل ءِ گہار ءَ بہ بی۔ قابیل پہ ایشی ءَ وش نہ بیت۔ آئی ءَ لوٹ ات کہ آئی ءِ سیر گوں آئی ءِ جند ءِ گہار ءَ بہ بیت کہ آ شررنگے ءَ۔ گڑا آدم علیہ السلام ءَ آیاں ہمے حکم دات کہ شما اللہ ءِ دربار ءَ خیرات و قربانی پیش بکن ئے۔ ہر کسی قربانی کہ قبول بیت، قابیل ءِ شررنگیں گہار ءِ سیر و سانگ گوں ہمائی ءَ کنگ بہ بی۔ آ وہد ءَ قربانی ءِ قبول بیگ ءِ نشانی ہمش ات کہ چہ آسمان ءَ آسے اتک و قربانی ئے وارت۔ گڑا چہ آسمان ءَ آسے اتک و ہابیل ءِ قربانی آئی ءَ وارت۔ ہمے ڈول ءَ آئی ءِ قربانی قبول بیت، بلے قابیل ءَ ضد کتگ ءَ، پمشا آ پہ منگ ءَ آمادہ تیار نہ بیت، وتی برات ئے کشت۔ تفسیر ابن کثیر۔ لئن بسطت إلي يدك لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين۔ اگاں تو دراج دات وتی دست پہ منی کشگ ءَ، من دراج نہ کناں وتی دست ءَ پہ تو پہ تئی کشگ ءَ۔ بے شک کہ من ترساں چہ اللہ ءَ کہ پرورتگار انت دراہیں جہان ءِ۔ إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين۔ بے شک کہ من لوٹاں کہ تو بزیرئے منیگ ءُ وتی گناہ ءَ، نی تو ببئے چہ دوزہیاں، ءُ ہمش انت ناانصافانی سزا۔ بزاں منی ہما گناہ کہ اگاں من ترا بکشتیں، آ وہدا منی سرا بیت، آ تئی سرا انت۔ بزاں من ترا نہ کشاں، تری تو پہ منی کشگا لانک ببندئے۔ فطوعت له نفسه قتل أخيه فقتله فأصبح من الخاسرين۔ پدا راضی کت آئیا، آئی ءِ نفس ءَ پہ وتی برات ءِ کشگ ءَ، گڑا کشت ئے وتی برات، پدا بیت چہ تاوان وروکاں۔ پمیشا حدیث ءَ کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائینت، لا تقتل نفس ظلما إلا كان على ابن آدم الأول كفل من دمها لأنه كان أول من سن القتل۔ ہرچ نفسے کہ پہ ظلم ءُ ناانصافی کشگ ببیت، آئی ءِ ہون ءِ ءُ گناہ ءِ یک بہرے آدم ءِ اولی چک قابیل ءِ سرا انت، پرچا کہ آ اولی مردم انت کہ آئی ءِ کشگ ءِ رہبند جوڑ کو۔ صحیح بخاری۔ فبعث الله غرابا يبحث في الأرض ليريه كيف يواري سوءة أخيه. قال يا ويلتى أعجزت أن أكون مثل هذا الغراب فأواري سوءة أخي فأصبح من النادمين۔ گڑا اللہ ءَ دیم دات یک گراگے کہ کلونڈگا لگت ماں زمینا، تاکہ آئی ءَ پیش بداریت کہ چہ پیما چیر بدنت وتی برات ءِ عیبا۔ آئی ءَ گوشت کہ ہائے بربادی، آیا چہ من اینچو بیت نہ کنت کہ من بباں اے گراگ ءِ برابرا کہ چیر بدیاں وتی برات ءِ عیبا؟ گڑا سک پشومان بیت۔ تفسیرانی تہا کیت، وہدے کہ قابیل ءَ وتی برات ہابیل کشت، گڑا نزانتی کہ چون بکناں۔ یک کلاگے اتک، دگہ مرتگیں کلاگے ہستا، کنڈے جتے و ہمئی تہا کل کو و سربرے ہاک ریتک۔ قابیل ءَ چہ ہمشیا سبق زرت و وتی برات ہمے وڑا بارے دات۔ تفسیر ابن کثیر۔ من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا ولقد جاءتهم رسلنا بالبينات ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون۔ پمشا ما نبشتہ کت بنی اسرائیل ءِ سرا، ہر کس کہ بکشیت یک مردمے ابید چہ مردمے بیر گرگا یا پہ فساد کنگا، گڑا بزاں آئی ءَ کشتنت دراہیں مردم۔ و ہر کسا کہ رکینت یک مردمے، گڑا بزاں آئی ءَ رکینتنت دراہیں مردم۔ بے شک اتکنت آیانی گورا مئے نفر گوں روشنائیں دلیلاں، نی بے شک بازینے آیانی چہ اشیا رند ملک ءِ تہا دست دراجی کننت۔ اے ناحقیں کشت و خون ءَ رند اللہ ءَ انسانی جان ءِ قدر و قیمت ءِ پدر کنگ، ظاہر کنگ ءِ واسطہ بنی اسرائیل ءِ سرا اے حکم دیم دات۔ ناحق ءَ انسانے ءِ کشگ چونیں بلاہیں جرم و سلیں کارے، اشی ءِ اندازہ ءِ جنگ ءِ واسطہ اے آیت وت بس ایں۔ اے اصول ایوکا بنی اسرائیل ءِ واسطہ نہ ایں، بلکہ اسلامی تعلیماتانی رہبند ءَ اے اصول تا قیامت ءَ ہست ایں۔ پمیشا سلیمان بن ربعہ گوشیت کہ من چہ حسن بصری ءَ جست کت کہ آیا اے آیت و اصول مئے واسطہ ہوں ہست ایں، انچو کہ بنی اسرائیل ءِ واسطہ بتا؟ آئی ءَ فرمائینت، ہئو، سوگند انت من ہما ذات ءِ کہ بید آئی ءَ دگہ معبود برحق نیست، بنی اسرائیل ءِ خون و جان چہ مئے خون و جان ءَ دیماتر نہ بتگ۔ تفسیر ابن کثیر۔ بزاں چہ اے احکاماناں و رند انگتا بنی اسرائیل ءَ توبہ نہ کت و مردمانی کشگا چہ حدا ہوں سرگوستاں۔ إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم۔ بے شک ہمش انت سزا ہما مردمانی کہ جنگ کننت گوں اللہ و آئی رسول ءَ و تچنت ملک ءِ تہا پہ فساد کنگا، اے کہ آ کشگ بہ بنت یا درنجگ بہ بنت یا برگ بہ بنت آیانی دست و پاد چہ دگہ نیمگیا یا دیر کنگ بہ بنت چہ ملکا، اے آیانی رسوائی انت ماں دنیایا و آیانی واسطہ ماں آخرتا مزنیں عذاب ہست۔ ایشی شان نزول ءِ بارہ ءَ کیت کہ عکل و عرینہ قبیلہ ءِ لہتے مردم مسلمان بیت و مدینہ ءَ اتکاں، بلے مدینہ ءِ خاک گوں آیاں نہ ٹہے۔ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ آ چہ مدینہ ءَ ڈن ہمودا دیم داتاں کہ صدقہ و خیرات ءِ ہشتر اودا اتاں کہ آیانی شیر و پیشاپاں بورت، شما وش بئے۔ گڑا آ لہتے روچا وش بتاں، بلے پدا ہشترانی چارینوک و نگہبانی کنوک اش کشتاں و ہشترش زرت و رہادگ بتاں۔ اے حال واجہ ءَ سر بیت، واجہ ءَ لہتے مردم ہمشانی گرگا دیم دات، مردمش دزگیر کتنت و واجہ ءِ دیما پیش کتنت۔ پدا واجہ ءَ حکم دات کہ اشانی دست و پاد چہ چپکائی ءَ گڈگ بباں، آ اش گڈتاں، پدا روچ ءِ سرا دورش داتاں تاکہ مرتاں۔ صحیح بخاری ءِ تہا اے لبز ہوں ہستاں کہ آیاں دزی ہوں کتگا و خونریزی ہوں کتگا و ایمان آرگا رند کفرش کتگا۔ صحیح البخاری۔ اے آیت، آیت محاربہ گوشگ بی و اے آیت ءِ حکم عام ایں، کافر و مسلمان دراہ ایشی تہا ہوراں۔ بزاں ہما مردم کہ اسلامی حکومت ءِ ہاکا فساد و خونریزی کنت و رہگوزانی سرا لشکر کنت و آیاں جنت و پلی، آیاں ہمے سزا دیگ بہ بی۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما ءِ مذہب ہمش انت کہ مسلمانانی خلیفہ و کماش ءَ گچین ایں کہ آ اے پیمیں مردماں کجام سزا کہ دیگ بلوٹیت ہمئیا بداں، بزاں آیاں بکشیت یا آیانی دست و پاداں بگڈی یا آیاں چہ ملکا در بکن۔ ہمے مذہب انت امام مالک و سعید بن المسیب، مجاہد و عطا و حسن بصری، ابراہیم نخعی و ضحاک ءِ۔ اشانی دلیل ہمش انت کہ ادا او تخییر بزاں گچین ءِ واسطہ ایں۔ و صحیح مذہب ہمشیں۔ إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم۔ بغیر ہمایاں کہ توبہ اش کت پیسر چہ اے ہبرا کہ شمئے دست پہ آیاں سر ببی، نی جوان بزانت، شر بزانت کہ بے شک اللہ مزنیں بخشوک و مہربانے۔ بزاں ہما دز و خونریزی کنوک کہ چہ حکومت ءِ دست کپگا پیسر توبہ بکنت، آئیا حکومت سزا دات نہ کنت۔ حافظ ابن کثیر گوشیت کہ آیت ءِ ظاہر ہمش سرا دلالت کنت و صحابیانی عمل ہمش سرا انت۔ تفسیر ابن کثیر۔